الأمور تمام، شايفين السكرين؟ كل شيء واضح دكتور. أوكي. اليوم رح نكمل على الجزء اللي بلشناه قبل العيد، يعني المحاضرة الوحيدة اللي أخذناها قبل العيد، اللي هي Social Health Determinants. حكينا عن different social determinants أو social factors that may impact health. هلأ بدنا نحكي how to change certain behavior, health behavior or lifestyle or whatever. يعني some factors of social determinant, how to change it. نحن بدنا نعرف الميثود هاي إنه how to tackle a social determinant factor in order to build a health promotion or health prevention program. So, في عنا theories أو models نحن بنسميهم based on social theory how to change health behavior. هاي theories هي اللي نحن بنستخدمها as a base in order to change certain health behavior. هاي theory قسمناها ل three main domains that may influence social أو behavior للإنسان. في إلها levels. هاي levels إذا بتذكروا بالsocial determinant نحن حكينا لكم social levels اللي هي individual, social network, community and bigger. هاي شرائح المجتمع. بناء على شرائح المجتمع كمان social health behavior change theories تقسمت على three major domains. Intrapersonal domain اللي هي معنية بالشخص نفسه، معنية بالشخص نفسه اللي هي individual characteristic، معنية بالindividual characteristic mainly يعني أمثلة عليها examples اللي هي knowledge أو education، attitudes اللي هو behavior تبعه، beliefs، motivation، self-concept، experience or past experiences and skills of the individual. هاي منسميها كلها intrapersonal characteristic. ففي theories معنية بالintrapersonal characteristic. في theories grounded on أو تحت domain الinterpersonal characteristic اللي هي علاقة الشخص مع الآخر، الothers نحن نسميها، اللي مثلا ممكن كمان نسميها relationship، نختصرها بالrelationship مع الothers. ممكن يكون على المحيط الضيق اللي هو family members, friends, other family members or extended family members، أو علاقته مثلا إذا كان بيشتغل بمستشفى أو هاي علاقته مع colleagues in the hospital or as a student. هاي كلها نسميها يعني الأشياء المعنية بالrelationship نسميها interpersonal level. يعني لما يكون في عندنا theory grounded على factors معنية بتحسين الrelationship نحن نسميها الدومين هاد interpersonal domain that focus on relationship between people. البيهيفير اللي هاي إنه هو مثلا certain thoughts أو beliefs جماعي مش شكل فردي، يكون بصورة جماعية، emotional جماعي موجود عند كل الناس مثلا feeling معينة and so on. في عنا الأخير اللي هو الـ population and community level. Population and community level that focus on the big picture or the general picture لـ society أو الـ community، لكل فئات المجتمع باختلافها. هي معنية بشكل عام لجميع فئات المجتمع مثل الـ health policy، الـ health laws، أحياناً كمان social norms نعتبرها من ضمن اللي هي big picture لكل فئات المجتمع. أوكي، رح نبلش بال intrapersonal level theories اللي هي social health behavior changing theories. في عنا it focus حكينا على ال individual characteristic مثل education, individual beliefs, attitudes and skill.
أنا ما رح أحكي عن كل هدول المودلز، بس رح أشرح عن مودل واحد. بس نحن في عنا أكتر من ثيوري، أكتر من فرضية أو نظرية نحن بنقدر نستخدمها to build a health promotion or prevention program. رح نحكي عن الـ health belief model بديتيلز بعض الشيء، لكن الـ stages of change model, theory of planned behavior كلها معنية بالـ intrapersonal level، يعني الـ individual characteristic. فهي individual based theories. رح نحكي عن الـ health belief model اللي هو most commonly used model حتى بعصرنا الحالي، يعني هو غالبا بالثمانينات اتطورت الـ health belief model بالثمانينات، لكن ما زالت مستخدمة إلى الآن بعصرنا الحالي. شو هو الـ health belief model؟ What do you mean by health belief model؟ It's a theory grounded on individual perception, individual beliefs. شو يعني perception؟ انطباع الإنسان عن أمور معينة، وكيف هذا الانطباع الـ perception بيأثر على الـ behavior تبعه. كيف بيأثر على الـ behavior تبعه؟ بحيث أنا لو أغيرت انطباع الناس باتجاه شيء معين أو مرض معين، بالتأكيد رح يتغير الـ behavior تبعه toward that disease or certain thing. فالـ health belief model it focus on individual belief and perception. Okay, and on individual belief and perception. بالـ health behavior model تقسم الـ beliefs لـ different type of perception or belief. وكمان بنفس الوقت حكى إنه في عنا factors, individual characteristic factors, we can change it. يعني some factors we can change it, some factors we can't change. اللي هي نحن نسميها factors that we can't change، نسميها modifying factor. يعني الإشي اللي أنا بقدر أغيره مثل الـ behavior أو الـ attitudes بنسميه modifying factors، يعني it can be changed. في factors non-modifiable, I can't change it. يعني مثل الage, I can't change age. الgender, I can't change gender. هاي non-modifiable factor. لكن كمان هاي الفاكتورز تلعب دور بطبيعة الperception أو البeliefs للإنسان. يعني مثلا النساء بيأمنوا بأمور معينة، الرجال ما بيأمنوا فيها. فكمان هاي الفاكتور ممكن تلعب دور بالperception أو البeliefs طبع الانديفيدوال. Okay, so individual beliefs اتقسم ل received susceptibility, received severity، هلأ رح نحكي عنهم details، received benefits, received barriers, self efficacy. Okay, received self efficacy and cues for actions. Cues يعني اللي هي الأسباب اللي بتخليك تعمل action أو بتخليك تعمل certain behaviors، بنسميها cues. كل هاي الفاكتورز تحت مسمى الـ health behavioral model، وهي كل هاي الشغلات رح تأثر كيف أنا بتصرف أو بتأثر على الـ behavior تبع الـ individual toward certain disease or health condition. Toward certain disease or health condition. So, خلينا نعرف a different perception of individual. في عنا perceived susceptibility. Perceived susceptibility. شو يعني susceptibility؟ اللي هو العرضة للمرض. إنه أنت قديش معرض إنه أنت تنصاب بهاي المرض. في عنا perception هو بيأثر على your susceptibility. مثال عليه، الرجال ما بيأمنوا إنه هن بس يكبروا بالعمر رح ينصابوا بأوستيوبروسيس، ما رح ينصابوا إنه بهشاشة عظام. البرسيبشن تبعهم إنه هذا مرض خاص بالنساء، فهاي عنا perceived susceptibility إنه هن not susceptible for osteoporosis، بينما النساء في المقابل بيفكروا إنه هن عرضة أكثر لل osteoporosis. فهن more susceptible to get osteoporosis when they get old.
هاي بنسميها perceived susceptibility. في عنا perceived severity, believe the condition has serious complication. مثال عليه قديش هو الديزيز خطير أو مش خطير, نحن نسميه perceived severity أو threat. مثال عليه COVID-19 is not a severe disease. بعض الأشخاص بيعملوا أنه COVID-19 مثله مثل الفلو condition, يعني هو خطورته مثلها مثل الإنفلونزا. فعندهم الـ perceived severity low, عندنا perceived severity is low. بعض الأشخاص الثانيين بيقول لا الـ COVID-19 مرض خطير كتير كتير, بيقتل ناس كتير, يعني الـ case fatality 10%, فهو مرض خطير. هاي بنسميها perceived severity. في عندنا الشغلة الثانية اللي هي perceived benefits. perceived benefits مثال عليه في ناس بيقولوا انه انا الاكسرسايزنج مش دايما ناجحة بإنزال الوزن. اوكي, فانا perceived benefit من الفيزيكال اكتيفيتي او الاكسرسايزنج is not good, يعني انه مش دايما بتنقص الوزن, يعني انا لازم أعمل exercising for long hours until I see benefit for it. فهي بنسميها perceived benefit. perceived benefit يا بيكون high يا بيكون low. believe in cost and taking action بنسميها perceived barriers. هلا الإنسان قبل ما يقدم على أي شيء أو على أي behavior بعمل حسابات بدماغه اللي هو brain calculation, بقيس فيها, بيعمل معادلة الـ benefits وبقارنها بالـ cost أو الـ barriers أو الـ challenges اللي ممكن هو يعني مثلاً يواجهها بالهاي. فالـ perceived barriers اللي هو الأشياء اللي بتمنعك إنه أنت تقوم بهذا العمل. مثلاً مثال عليه إنه إنزال الوزن شيء صعب, وأنا إذا بدي أتبع حمية غذائية سليمة أنا لازم أدفع مصاري كتير على الدايت حتى أنا آكل هيلثي, أنا بدي أدفع مصاري كتير. فهون البارير كان الكوست of healthy diet. البارير هون كان الكوست of healthy diet. فالperceived barrier عندي إنه healthy diet is costly, يعني high cost, وأنا I can't afford it. فI avoid to change my diet pattern. كمان بحسبها براسي مثلاً إنه الدايت ما رح تنزل وزني بشكل كتير سريع. فأنا لما حسبت عملت comparison between benefits and cost, رجحت the cost over the benefits. لقيت إنه the cost is very high بحيث إنه هي outweight the benefits. اوكي اوت ويت البنفيت. دكتوره في عنا ممكن تعيدي نقطه لو سمحتي اللي هي البريسيفد بارير هاي بيليف تيكينج اكشن وود ريدوس اوكي ثالث واحدة. هاي بريسيفد بنفيت انت كشخص شو انطباعك عن اهميه اتباعك سلوك healthy behavior معين. بعض الأشخاص بيكون عندهم انطباع جيد, بعض الأشخاص بيكون عندهم انطباع سيء. هلا خلينا ناخذ مثال على الانطباع الجيد لل perceived benefit. في أشخاص بيشوفوا إنه خلينا ناخذ نفس المثال ال healthy diet, إنه healthy eating بيخليك تكون شخص healthy طول عمرك, أقل عرضة للأمراض, بس تكبر رح تضلك healthy وfunctional وphysical. فأنت عندك the perceived benefit من eating healthy is good. okay, فأنت شايف فوائد healthy diet, عندك good perception. بعض الأشخاص ممكن يكون عندهم bad perception إنه ليش أكل healthy diet, يعني هينا كل الناس اللي يجيهم مرض, يعني من هالقصص هاي إنه healthy diet not necessarily is a good thing.
ليش why I need to eat healthy diet, why I need to be healthy. كلنا ميتين، يعني بتسمع بعض الأشخاص بيقولوا كلنا رح نموت بالنهاية، كلنا بس نكبر رح تجينا أمراض اللي هي مرتبطة بالإيج، فليش أنا أكل هيلثي، خليني أنبسط وأكل على راحتي. فهاي عنده low perceived benefit. low perceived benefit. الكوست اللي هي البارير أو perceived barrier أو التشالنج، قديش أنا بعمل موازنة للأمور بدماغي، إنه هل هي high cost, low cost, doable, not doable، بقدر أساوي، بقدر to practice 30 minutes per day، بقدر أنا أطبخ healthy food. فهاي بنسميها perceived barrier. طبعاً لما واحد يأخذ decision in order to change certain behavior أو health behavior، بعمل بمخه معادلة comparison between the benefit والcost. فغالباً مرتبطين مع بعض ال perceived benefits وال perceived barriers. وضحت ولا أعيدها؟ يعطيك العافية دكتور، وضحت. أوكي. هلأ بنحكي عن cue of action. cue of action اللي هي الحوافز اللي بتخلي الإنسان يعمل certain action or certain behavior. ممكن هاي أو motivations اللي ممكن تخلي الشخص يعمل certain behavior. ممكن يكون مثلاً a family member بحمسك إنه أنت تعمل physical activity معه، تطلع exercise على الجيم معه. هاي cue of action. ممكن مثلاً another family member عنده certain disease، فأنت شفت معاناته مع هاي disease، فهذا بخليك تلقائياً لا شعورياً إنه أنت يصير عندك motivation to change your behavior to eat healthy مثلاً or exercise in order to avoid that getting that disease or that condition. هاي نسميها cue of action. cue of action. في عنا طبعاً كتير شغلات ممكن تعتبر cue of action. في عنا self efficacy. طبعاً أنا بختصرها ب confidence، إنه قديش ثقتك بنفسك إنه أنت تقدر to change your behavior، يعني you can do it اللي هو doing a thing. في ناس في عندهم low self efficacy، ما عندهم إيمان بذاتهم إنه هن بيقدروا يغيروا من سلوكهم، فما بيقدروا يغيروا سلوكهم. في ناس عندهم لا high self efficacy I can do it، فبتلاقي easy they change their behavior very very easy and quick. they switch their behavior very quick. بتلاقيه التزم بالجيم وغير ونقص وزنه and so on. هاي كلها بنسميها self efficacy اللي هي your belief that in yourself. okay, that you can do things, you can change things. self efficacy. طبعا في table بالكتاب بيوضح ال different construct لل health behavior belief model و example عليها، different example عليها. هلأ هون الـ table بوضح positive example. positive example كيف يعني؟ مثلا perceived susceptibility حكينا انه هو الـ individual opinion انه how to get the disease. كان مثال الـ osteoporosis، انه osteoporosis happen only to old women. فالـ perception مثلاً لليونج وومن إنه I will not get osteoporosis at young age just for old age. So I don't do anything. I don't change my behavior in order to avoid getting osteoporosis when I grow up. فبتلاقي اليونج وومن ما بيفكروا بهشاشة العظام. فبتلاقيهم they don't مثلاً ما عندهم physical activity اللي هي بتعتبر من أشياء اللي prevention للosteoporosis. إنه تكون active، especially في أنواع معينة من الرياضات اللي هي بتعمل لك وقاية من هشاشة العظام later on. بتلاقيها they don't care about exercising لأنه عندهم low perception, low perceived susceptibility للosteoporosis young woman. عنا ال perceived severity إنه it's not a big deal، مرض مش خطير، مرض مش بيموت، it's okay. So osteoporosis is not a big deal. يعني حتى لو انصبت بالosteoporosis باخد دواء أموري okay.
ما بيشوفوها big deal. هاي كمان عندها low perception of disease severity. عندها low perception of severe disease severity. ممكن يكون عندها high perception. في ناس بلاقهم بخافوا من إنه to get osteoporosis. فبتلاقي ال behavior تبعهم it changed تلقائياً لأنه عندهم high perceived severity. Received benefits. مثلاً screening for osteoporosis على age معين. بتلاقي إنه بعض الأشخاص بيأمنوا إنه أنا لازم أعمل screening, early detection is better. في أشخاص بيقول لا, يعني no need in order to go through screening multiple times or so on. Modifying variable حكينا اللي هي individual characteristic اللي أنا ممكن to change it, مثل physical activities, diet, الwoman مثلاً أحياناً بتكون إنه هي لها different perception عن الرجل, culture beliefs تبعتها. Cues of action, إذا شخص مثلاً أو woman شافت شخص تاني عنده osteoporosis وشافت معاناته مع الosteoporosis مع هشاشة العظام وكيف بتكسره وكيف بيحد من الموبيليتي تبعتهم يعني حركتهم, فبتلاقيه بتغير يعني بعنده هيك motivation انه هو يغير من حياته بحيث to avoid osteoporosis when they grow up. Self efficacy, عندهم إيمان بأنفسهم انه to change their behavior. So if I am diagnosed, I know how to manage it. I know how, what things I can do in order to avoid osteoporosis. Okay, كيف نقدر نستخدم الـ belief model, health belief model, in order to change health behavior? كيف أنا بستخدم هاي المصطلحات اللي إحنا أخذناها عن perceptions حتى أغير change. مثال, يعني أفضل شرح اللي هو المثال. أنا I want to build a health prevention program that encourage women to undergo breast cancer screening regularly. يعني الwoman لما يصيروا above 40, أنا بدي أعمل program أخلي أحفز النساء يعملوا regular screening للbreast cancer اللي هو examination. Okay? Physical examination regularly. عن طريق الاستراتيجي اللي أنا بدي أستخدمها اللي هي الeducation strategy. يعني الميثود اللي أنا بدي أحفز الناس education. فالتول المستخدمة هون إنه أنا بدي أوعي الناس عن طريق إني أنا أعلمهم عن أمور معينة إلها related بالbreast cancer. طيب, I should put in my mind the health behavior model. أنا بدي أخذ بعين الاعتبار the health beliefs model, the different perception, بحيث the informations اللي بدي أستخدمها بال education campaign tackle the perceived perceptions للناس عن the breast cancer, the woman عن breast cancer. خلينا نشوف. Perceived susceptibility. أنا بدي أغير Perceived susceptibility عند الwoman. مثلا في ناس ممكن يقول family history, هو اللي عنده مثلا عائلة عندها family history of breast cancer فهن more susceptible للbreast cancer. والwoman اللي ما حدا عنده family history بيفكروا حالهم إنه هن low susceptible to breast cancer, يعني it's hard to get breast cancer. فأنا بدي أشتغل على موضوع perceived susceptibility, بدي أغيرها عند النساء. فبعطيهم information about breast cancer and the pathology of breast cancer and its causes. فلما يعرفوا الwoman different causes of breast cancers ويكتشفوا إنها ما إلها علاقة مثلاً بالfamily history and so on, لحاله بتغير perceived susceptibility. Information on breast cancer and its causes أو الاتيولوجي للbreast cancer بغير الـ perceived susceptibility. الـ perceived severity. أنا بدي أغير their perception عن الـ disease severity, breast cancer severity.
بحضرهم فيديوز لريل بيشنتس عندهم بريست كانسرز، بفرجيهم زي دوكيومنتري هيك، انه بحضرهم كيف معاناتهم كيف هاي. فتلقائيا لحالهم بيشوفوا كيف مرضى البريست كانسر بيعانوا برحلة العلاج، فلحالهم بيصيروا او اتس مور سيفير. او ممكن احط certain statistics، يعني انا بس بطرح معلومات، اكم مرأة تصاب بالبريست كانسر سنويا، اكم مرأة بتموت من البريست كانسر سنويا، اكم مرأة undergo surgery، اكم مرأة يعني undergo chemotherapy، قديش مدة العلاج، البين سكيل. يعني انا بحط لهم statistics، نحن نسميها ارقام scientific numbers، بحيث يشوفوا ويفهموا الـ severity of the disease. الـ perceived benefits بوضح لهم أهمية الـ screening، الـ screening الـ regular screening in order to avoid، مش avoid مش prevent الـ breast cancer، in order الـ early detection، كيف له فوائد بحيث إنه ما يتطور البريست كانسر لفاينل ستيجز. يعني early detections it's curable، بوضح لهم البنفيت اوف early detection، وكيف انه ال early stages of breast cancer عند بعض النساء asymptomatic، يعني ما بيشوفوا اي تغيير الا اذا عملوا examination. فبوضح لهم البنفيتس اللي هن ممكن يحصلوا عليها من ال early detection، فبغير الـ perceived benefits عندهم. كمان بوضح لهم الـ perceived barriers، بشتغل بشوف عند مجموعة النساء شو الأشياء اللي هن مثلاً بيقولوا آه صعب، يعني لما أحكي معهم أو أعمل انترفيو مع النساء بشوف شو الأشياء اللي بيحكوا عنها صعب نعملها أو كيف. فمثلاً بعض النساء بقول طب أنا ما بعرف أعمل physical exam by myself، I need a physician or I need to seek a medical help. فأنا بشرح لهم كيف ممكن يقدروا يعملوا physical breast physical examination at home. How it is convenient. بعملهم training مثلا in order to make it easy. مثلا بعض barriers اللي ممكن تقول okay أنا ال cost للماموغرام عالية جدا. فباجي بقول لهم لا، انه الماموغرام او السكرينينج كفرد بالهيلث انشورنس، انت بتقدر تروح على الفيزيشن وتطلبه از سكرينينج تول ويعمل لك اياه. ففكره الكوست او الريسيفد كوست تتقلل. ممكن ادلهم على المناطق اللي بيساووا فري اكزامينيشن، فري بريست كانسر اكزامينيشن سنترز، أو مثلاً days open days. مثلاً أحياناً مركز الحسين بيعمل open day وبيكون free، يعني service for free. بقولهم يلا وروحوا، وبعملهم reminder إنه يلا بتقدروا تروحوا and so on. هاي بتشتغل على the perceived barriers، بعلمهم how to overcome certain barrier in their mind. هلا a cue of action، أنا بدي أحفزهم إنه هن يروحوا يعملوا screening. حكينا بعملهم reminder، بعملهم دعاية، بعملهم مثلا family member، ممكن حدا مثلا يعني the other side of cue of action.
رجع الكونكشن. أرجع دكتور. طيب عند أي نقطة وقفنا؟ بس الشير لسه مش شغال، بس صوت. أوكي. شو آخر نقطة أنا ذكرتها وسمعتوها؟ حدا ممكن يحكي لي شو آخر نقطة سمعتوها؟ Cue to action دكتور. يعني هون شرحتها وخلصتها ولا ما شرحتها؟ قطع الصوت بالنص دكتور. اوكي، هلا Cue to action حكينا اللي هو individual motivation، انه هو يغير البيهيفير. مثال عليه انه مثلا ممكن يكون عند هدول الومن family member عنده breast cancer، فبتلاقيه عنده هو motivation انه هو يعمل screening او يحضر ال educational campaign. مثلا ممكن انا اشتغل على هذا الموضوع بانه انا احط reminder، ابعت مسجات للwomen بحيث انه اليوم تعالوا في عنا campaign، في عنا هاي شو اسمه، فهاي motivation cue of action، يعني التاكل ال cue of action. اوكي، ممكن كمان نحن نحفزها بطريقة indirect، إنه نحن we discuss information about breast cancer مع other family member. يعني مثلا منجيب المرأة، منجيب مثلا بنتها الكبيرة، منجيب أمها، and we discuss breast cancer مع بعض. فبتلاقي إنه هن بحمسوا بعض إنه هن to have screening together. فهاي كمان ممكن تكون cue of action، إنه أنا بعمل education مش بس للwoman، بعمل كمان to another family member education about breast cancer. هلا بنيجي على الدومين الثاني اللي هو interpersonal level، interpersonal level اللي هو له علاقة بالrelationship، individual relationship with other people، يعني بتكون على المحيط الضيق يعني بتكون على المحيط الواسع. فالثيوري المبنية على الانتربيرسونال ليفل، في عنا ثيوري بنسميها social cognitive theory أو social learning theory. هاي الثيوري يعني هي من social stuff. Social learning theory باختصار اللي هي copying، the power of copying other people، تقليد، فمنسميه social learning أو social cognitive theory. غالبا الناس بتقلد بعض في certain behavior، واحد عامل حاله athletic و exercise every day وعنده مجموعة أصحاب، بتلاقي المجموعة أصحاب تأثروا بهذا الشخص وصاروا بدهم to have exercise like him. فهاي منسميها social learning theory، إنه الinteraction أو other people may influence your behavior. كيف ال other people may influence the individual behavior. So according to this theory, changing behavior required to understand the following. ال individual characteristic يعني الشخص نفسه اللي هو بيقوم بالbehavior، صفاته، أوكي، شو صفات هذا الشخص، لازم يكون عندي فهم لها. الشغلة الثانية اللي هو الـ environment، محيط هذا الشخص اللي بيأثر على سلوكه، أنا لازم أفهم الـ environment of that individual. ممكن تكون neighborhood، family member، school environment أو أي أو أي محل بيشتغل فيه أو بيروح عليه، لازم أفهم الـ environment اللي فيها، طبيعة الـ beliefs اللي هي circulating عند كل هدول الأشخاص. فأنا بشوف الـ interaction كمان، طبيعة العلاقة أو طبيعة الـ interaction between this person and the other persons، هي friendly مش friendly and so on. نحن بنعرف الشخص بيتعلم
أو بيقلد الأشخاص اللي بيحبهم. أوكي؟ consciously and subconsciously بتلاقيه لحاله بيقلد. كيف الأطفال بيقلدوا أهليهم بالbehavior تبعهم سواء سلباً أو إيجاباً، كمان الأشخاص الأدلت ممكن يتأثروا بأفراد آخرين حواليهم ضمن محيطهم، خصوصاً إذا كانوا هن يعني على علاقة جيدة معهم، على علاقة جيدة معهم. حتى الأشخاص اللي أنتوا ما إلكم علاقة جيدة معهم ممكن يأثروا عليكم سلباً، يعني أنتوا بتصيروا بتقلبوهم بالسلبية. So الكي كونسبت المبنية عليها اللي هي social cognitive theory اللي هي reciprocal determinism. شو يعني reciprocal determinism؟ حكينا إنه نحن عنا الindividual characteristic، العلاقة bidirectional، يعني الشخص بيأثر له علاقة behavior. هاي خلينا نقول عنها اللي هي اللي هي السوشيال او الاذرز او الانفايرمنت، لا مش الانفايرمنت، يعني اللي هو الانذر بيرسونال، انذر بيرسونال او ريليشن شيب، ريليشن شيب. اوكي، فهاي باي دايركشنال، العلاقه من والى، فباي دايركشنال or reciprocal، reciprocal determinisms، هي في تفاعل مستمر، في dynamic، يعني هي دائما متفاعلة بشكل مستمر، في dynamic interplay between personal وال relationship والenvironment اللي هي المحيطة بالشخص أو الأشخاص المحيطين فيه، هاي كلها نسميها environment، فهي في علاقة reciprocal. مثال عليه، أنا بدي أحفز مجموعة أشخاص إنه هن يصيروا physically active، physically active. شو بساوي؟ مثلاً بخلي بشتغل على شخص واحد إنه يغير البيهيفير تبعه. بعد ما يغير البيهيفير تبعه هذا ويصير physically active، تلقائياً هذا الشخص أنا بتوقع إنه رح يأثر على الفاميلي ممبرز، بصير إنه oriented على أهمية الphysical being active and exercise every day for 30 minutes، بتلاقي other family member بتأثر فيه وبيقلده تلقائيا من غير ما أنا أشتغل عليه، فهاي نسميها social cognitive theory. So table of the social cognitive theory، المثال عليها هون المطروح بهذا التابل اللي هو drug addiction، drug addiction. مثال عليه، في عنا اللي حكينا self efficacy، إنه هو belief أو self confidence، إنه هو believe in yourself that you can. I am able to stop taking drugs. أنا بشتغل عليه بالهاي مثلاً، بخليه يشوف أشخاص ثانيين وقفوا drug addiction، فبتلاقيه لحاله بتعلم منهم، فبصير في عنده more self-efficacy، يعني increase self-efficacy بس لما يشوف أشخاص تانيين وقفوا الدرج addiction. هاي ممكن عن طريق مثلاً بنسميها support group، باجي بالشخص اللي عنده drug addict بحطه بين مجموعة قدروا إنه هن يتخلصوا من الإدمان، بصير يسمع قصصهم. أوكي، ولحاله بيتعلم منهم أو بصير في عنده confidence إنه هو يتغلب على ال addiction problem. فهاي هو social cognitive theory، أنا ما اشتغلت عليه، أنا ما عملت له education directly، لكن أنا جمعته بأشخاص تانيين اتعلم منهم. أوكي، فهو social learning، يعني learning by observation. في عنا الobservational learning اللي هي modeling other people، modeling other people. Expectation ال outcome، إن هو يفهم ال outcome لل drug addiction. مثلا ممكن يعرف إنه هو if he quit drug addiction علاقاته مع أهله أو الأشخاص المحيطة رح تتحسن، رح يصير في عنده more friends, more socially accepted and so on.
كمان هذا الإشي بيشوفه بعينه إنه الأشخاص المدمنين more isolated عندهم بس جروب مدمنين هن اللي فريندز تبعونهم ما عندهم other هاي، فكمان بيقدر يتعلمها بشكل مش مباشر. في عندنا expectancy هو شو بيتوقع بس يوقف الدراج ادكشن، انه هو يحصل على جاب، يصير في عنده monthly salary، بيقدر يعتمد على حاله، بيقدر يطور من نفسه. فهاي expectations okay. فهاي هي السوشيال كوجنيتيف ثيوري، تشتغل على السوشيال ليفل، على الانتربيرسونال ليفل. في عنا كمان طبعا ما تفوتوا بكتير ديتيلز مشان ما تتعقدوا، بس على قد هالتابل وأمثلة التابلز هاي، في عنا الإيموشنال إراوزل، يعني الإيموشنز أو الفيلينج اللي متعلقة بالمثلا الدراج أدكشن، if he feel good, if he feel fear or frightened من drug addiction، منفرجيه مثلا انه دايما انطباع الناس لانه هذا drug addict بخافوا او بهابوا، بس يشوف هاي الفيلينج او الاموشنز about other people لحاله بتلاقيه بيفكر انه to change his behavior to stop drug addiction. هاي منسميها emotional arousal. في عنا behavioral capability، قابلية هذا الشخص إنه هو to seek care or medical care، إنه هو يقدر يروح عند physicians ويحكي مشكلته وبعدين هو to seek professional care ويلتزم فيها، بنسميها هاي behavioral capability. أوكي، في عنا reinforcement model، reinforcement model اللي هي rewarding system. أنا لازم أشوف أثر للبيهيفير، أنا لما أوقف الدراج أدكشن ما بدي الناس تضلها تعاملني بنفس الطريقة لما كنت أنا دراج أدكت، يتقبلوني أكتر، يصير عندي فريند أكتر، يصير في عندي جوب. هاي منسميها reinforcement. طيب لو حدث خلل بهاي reinforcement، أنا وقفت الدراج أدكشن، الشخص وقفه منشان يحصل على friends، لما ما يحصل على friends new friends مثلا شو بصير؟ negative reinforcement، بتلاقيه لحاله صار regressed ورجع للdrug addiction. بينما لو حصل على friends وصار more accepted socially هذا الشخص اللي وقف الdrug addiction، بتلاقيه ما بيفكر، بصير عنده positive reward or positive reinforcement، بتلاقيه ما بيفكر إنه يرجع للدراج أدكشن. هاي منسميها بالreinforcement. في عنا locus of control، قديش الشخص بيقدر يتحكم بنفسه، هاي منسميها locus of control، البليف على إنه هو عنده باور يتحكم بالإيفنتس، بيتحكم بحياته، حياته نتيجة أفعاله. أوكي، so only I can، يعني الشخص اللي بده يعمل drug addiction بيكون عنده belief إنه هو he can do it، اللي هي self efficacy. locus of control، he is the only one that he can stop this، he can get himself free of drug addiction. هاي مسميها locus of control، I am the only one who can control or who can change thing، who can change thing. طيب أنا رح أشرح هلا بشكل سريع النيجاتيف سايد على السوشيال كوجنيتيف ثيوري عشان تفهموها بشكل أكبر، ورح آخذ مثال عليها السموكينج، رح آخذ مثال عليها السموكينج. أوكي، شو يعني سيلف إفيكاسي؟ I can smoke. أوكي، رح ناخذ مثال سموكينج بس النيجاتيف واي، نيجاتيف سايد للسوشيال كوجنيتيف فير، كيف انه الاشخاص الاخرين بياثروا على على الانديفيديوال بيهيفير. سيلف افيكاسي، انا بقدر ادخن باي وقت انا بدي اياه، اي كان دو ات. ماشي، اوبزرفيشنال ليرنينج، بتلاقي مثلا التين ايجرز مينلي بس يصيروا صف سابع بشوفوا اقرانهم بلشوا يدخنوا،
فهو بصير أو oh, I want to copy them. بعتبرهم models. أنا بدي أعمل زي هذا زي صاحبي. أنا بدي أعمل زيه. أنا بدي أدخن زيه. Expectation. أنا بس أصير أدخن بصير عندي أصحاب more cool يعني مدخنين تانين يعني خصوصا teenagers. بصير عندي أصحاب مدخنين نطلع مع بعض هاي. فهاي بيسموها الاكسبكتيشن. انا بس ادخن انا راح اكيف يعني الدخان خليني يكون عندي good feeling راح اكيف لما ادخن انا راح اسلطن على الدخان واكيف. فهذا النيجاتيف واي عنده good expectation للتدخين للسموكينج. اكسبكتنسي لما ادخن I will look cool. البنات راح يحبوني. البنات راح يشوفوني شخص كول. مثلا من ضمن البرسبشنز او من ضمن الاشياء اللي موجوده بمجتمعنا انه هذا مدخن هذا هو رجل يعني بيقولوا عنه انه هذا شخص رجل. فالاكسبكتنسي انه انا هيك عطيت مفهوم للرجوله لما انا دخنت. فخصوصا عند التين ايجرز بتكون هاي واضحه أكثر من الشخص اللي صار already addict على السموكينج وخلص يعني تورط بالسموكينج. فبتلاقيه بيحكي فيها حتى إنه الإكسبكتنسي إنه أنا خلص صار عندي مفهوم رجولة. أنا نقلت مرحلة انتقلت من الطفولة للرجولة فإني دخنت in a negative way. Emotional arousals بتلاقيهم الأطفال اللي بيدخنوا أو التينيجرز اللي بيدخنوا بتجمعوا مع بعض وبصيروا يتبادلوا الجود فيلينج عن التدخين. أنا دخنت اليوم دخنت سيجارة دخنت سيجارتين خلصت بكيت. فبتلاقيهم بتبادلوا الفيلينج عن التدخين فمنسميها emotional arousal. بحفظوا بعض emotionally. behavioral capability أنا بعرف كيف أدخن بعرف كيف أولع السيجارة بعرف كيف أخذ نفس بالسيجارة بعرف كيف أدخل السموك to my lung. يعني هاي بتشوفوها بالتين ايجرز. بقدر أنا أسحب نفس عميق جداً ليوصل لرئتين. فأنا شخص بعرف كيف أدخن. فهاي behavioral capability. reinforcement. reinforcement حكينا عنها اللي هو إنه rewarding تبعه إنه أنا يلا خلينا نطلع على كوفي شوبس نروح ندخن أعمل ريورد خليني أطلب مثلا غالبا تدخين بيجي بيهيفير التدخين مع الدرينكينج كوفي خليني أنا أروح أشرب دخان خليني مزاج أعمل أجواء مزاجية أو بالأرجيلة يعني إلها أجواء. هاي الأجواء بحد ذاتها لما يطلع على كوفي شوب أو هاي زي كأنه هو بيعمل ريوردينج تو هيمسلف يعني هو دلع حاله بطريقة بحيث إن هو عطى كافأ حاله وطلع على كوفي شوب مشان يدخن. أوكي فهاي بنسميها reinforcement. reinforcement locus of control بيكون أنا عندي تفكير إنه أنا بقدر أبلش التدخين بأي وقت بدي إياه وأنا بوقف التدخين بأي وقت. بيفكر حاله هو إنه يعني السموكينج under his control بيدخن وقت ما بده وبترك وقت ما بده. فهاي الـ social cognitive theory in a negative way. In a negative way. فهمت؟ نفهم هذا المثال؟ هذا دكتور واضح إن شاء الله. أوكي. ننتقل للدومين الثالث اللي هو population or community level. طبعاً نحن قربنا نخلص المحاضرة من غير ما أخلص السلايدز كلهم. رح أحكي بشكل سريع عن الكوميونيتي ليفل اللي هي حكينا الجنرال بيكتشر لكل الناس. غالبا نحن we can work on rules, regulations, policies and sometimes we change the culture or social norms but mainly نشتغل على اللي هي القوانين الأنظمة والقوانين الصحية. نرجع لمثال السموكينج. ممكن الدولة تحط قانون ممنوع التدخين indoors period ممنوع التدخين بالأماكن العامة. فهاي we force things by rules and regulations and policy. okay وجدوا إنه لما ينحط قانون جديد
أو لما يصير في عنا trend لhealth behavior معين، في عنا إشي اسمه diffusion of innovation. في عنا مبدأ اسمه diffusion of innovation. What do you mean by diffusion of innovation؟ رح ناخد مثال عليه اللي هي المستخدم بالسلع sales حتى تتوضح الصورة. New innovation. Innovation يعني new thing. New thing. A new concept. A new health behavior. هاي بنسميها innovation. مثال عليه. لما تطرح شركة مثلا آيفون. A new يعني new phone. A new phone. هذا بنسميه innovated. فيه features. فيه كاميرا أحسن. بتصور أفضل بكتير. فهي فيها new innovation. لما تطرحها على السوق شو بصير بالناس؟ شو بصير رد فعل الناس؟ وجدوا إنه هن الأشخاص they differed in their adoption style. يعني سرعة الأدوبشن إنه هو يروح يشتري آيفون مثلاً أول ما ينطرح السوق تختلف من شخص لشخص. فتقسموا لديفرنت جروب الأشخاص اللي هن they adopt the new innovation أو the new behavior. اتقسموا لمجموعة جروب. الجروب الأول innovators، يعني هدول يعني بيستنوا الآيفون باليوم، اليوم بنزل اليوم بيروحوا بيشتروا. أوكي، هدول بنسموهم innovator. early adopter إنه within one week بيروحوا بيشتروا آيفون، هدلون early adopter. early birds نسميهم، هن بيروحوا دغري بيعملوا adoption سريع، يعني عندهم change سريع بالbehavior. خلص هذا منيح، هذا فيه features مناسبة إلي، بروح بشتري بسرعة. in early days. في عنا early majority، في ناس بيستنوا لبعد شهر أو شهرين ليشتروا النيو فون، النيو آيفون مثلا، فمنسميهم early majority. في عنا late majority، في أشخاص بيستنوا مثلاً 3 شهور أو 4 شهور حتى يتأكدوا إنه هذا الآيفون الجديد فعلاً بقدم features منيحة. فهنا they late adopter، they late adopter للbehavior أو للchange أو للinnovations. في عنا laggards، هدول المتخلفين، يعني اللي هن بياخدوا وقت طويل لحد ما يتغيروا أو يغيروا طباعهم. طبعاً عندنا أمثلة كتير، في ناس يعني بعدهم بيستخدموا موبايلاتهم القديمة لسنوات طويلة. طبعاً هذا مثال توضيحي فقط. طيب كيف عن كيف نقدر نطبق هذا الحكي على health behavior؟ مثلاً هلأ صار في عنا trend إنه exercising أو الجيم، انتشرت الجيمز وانتشرت إنه to exercise and be active. تلاقي ناس دغري بمجرد معرف بأهمية الاكسرسايزينج أو سيرتن سبورت معينة أهمية دكتورة ما في صوت. شكله رجع قطع الزوم. الدكتور والله رجع قطع مرة ثانية. أوه أوكي.
طب على أي سلايد ومنكمل المحاضرة الجاية؟ أي سلايد قطع؟ شو إشي آخر إشي حكيته؟ لما جيت تضرب مثال الجيم دكتورة. أوكي، يعني خلص أوكي ماشي، برجع بعيده أنا هذا المثال بالمحاضرة الجاية إن شاء الله. هيك بنكون خلصنا لليوم، ويعطيكم ألف عافية. شكرا لكم.